رحمان الرحیم السلام علیکم ناظرین میں تمہارا میزبان اصغر گجر تسی ویکھ رہے ہو گجر ٹی وی عارف والا ہر روز بہترین تیار کوالٹی جانور لے کے دوستاں وچ حاضر ہوئی اج ماشاءاللہ بہت ہی خوبصورت گوال والی بھی ہے انشاءاللہ نسل والی بھی ہے کھبے موڑ ہے مائنوں اکھ مائنوں سفید چٹی ہے ہر طرح دی تسلی گارنٹی انشاءاللہ تنی کوڑی دا مائن نشان ہے نہیں پچھوں مجھ اٹھدی ہے اگوں مائی لاؤ موڑ پچھ نہیں لے چلیں ساری مائی شاہ کالی ہے اکھاں دوویں سفید چٹیاں کھبے کنڈے جی سندھڑا دے مجھ ہوں سنگھ ہیں جی نیلی راوی نیلی سندھ دے وچ کراس آ کھڈا مائی نوں کڈا کھلا ہڈی مائی نوں اک تھن مائی نوں بڑا پیارا اے دو شکل پوری مٹھ مٹھ فل پاور والا موٹا تھان دوستوں نے چوائی بھی چیک کرا دینی ہے تاکہ دوستوں نوں سمجھ آ ٹور کرن ٹرتی پھرتی ویران دی نظر ان شاء اللہ کچی سوئی مجھ آ بڑی تسلی تے گرنٹیاں والی ہے اکھ بھی مائن اج تیسرا دن اے کٹا مجھ دا بندے علاقے جڈا ہونے نال کیسا پیارا کٹا مجھ ناڑ گو بھی خشک نہیں ہوا ہرا کڑا چھٹ پرن پہ چلا ماشاء اللہ ٹرتی پھرتی ویرا بھراؤں نے کہ چھٹ بچا ہاں پرے کر تھوڑی بچہ ٹور پرن لے وڈی مجھ چھوٹی نہیں بنتی جڑتی پوری مجھ گوال والی تو ریٹ بھی انشاءاللہ پراواں مناسب جائز چڈا دوستوں نے ویکھ لینا کتوں شروع ہوتا پیا تو کتنے بولا ہلدی مجھ کا سوئی ہے تین دن کی سوئی ہے ریٹ بالکل ان شاء اللہ مقبول تو مناسب ہوئے گا ہر طرح کی شرافت مجھ کی بڑی سیل شریف بریک مجھ پوری چڈا مجھ سونا تو بڑا چیک کر ل گارنٹی والا مائنوں تیسرا سوا سوئی ہے تو تیسرا ہی دن ہر طرح کی تسلی گارنٹی پوری مضبوط چنگی چونگا پھڑ لو ماشاء اللہ ایم آئی پسمگی ہے ایسے کنڈے تو بن صرف اس واسطے ونگا لایا کہ مجھ نا بچے کی وجہ تو ہل نہ جائے بس ٹھیک کلے کلے ماری تار دینا بعد دوست چیک کر لیں گول تارا کرنی ہے بھائی ٹھیک ہو تو چون مائی بہت سونا ہاتھ صاف کر لا کپڑے نا چل چور انگاڑی چور مائی کئی دوست ٹو الٹر پہننا کہندے لیکن نہیں مائی جڑی سونی چوا وا ٹوئلٹر پہن نہیں چون مائی بہت سونا وا بڑا پیاری چوائی ہے اگاڑی مائی دوستوں سامنے آئے نا تو کوئی دوست آوے تسلیاں کرے آپ مجل جاتا تین لاکھ تو بھی ہزار کی ڈیمانڈ آ تیسرے سوئے مجھ آ تین لاکھ تو بھی ہزار روپیہ پیاروں بجڑی جائز جی ہوں ہمیشہ ہی دوستوں نے کری دی لیکن ریٹ جڑے بالکل مناسب جی تو پکے جلائی تین لاکھ بھی ہزار اگر کسی بھرا پسند آتی رابطہ کر لینا دھد ان شاء اللہ اٹھارہ بھی سیری مجھ اللہ حکم دے گی کچی سوئی مجھ
ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਰਦਾ। ਠੀਕ ਹੋ ਗਿਆ ਐਮ ਆਈ ਨੂੰ ਅਗਾੜੀ 2 ਕਿਲੋ ਅਤੇ ਮਿੰਟ ਵੀ ਨਹੀਂ ਲੱਗਿਆ ਅਗਾੜੀ ਚੋਣ 'ਤੇ। ਬੰਦਾ ਚੋਣ ਵਾਲਾ ਹੋਇਆ ਅਤੇ ਮੱਝ ਦੁੱਧ ਵੀ ਮਿਹਿਆ ਉਹ ਮੱਝ ਹੀ ਕਰਦੀ ਜਿਹਦੀ ਚੁਆਈ ਚੰਗੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਕਈ ਸੜਨੀਆਂ ਹੋ ਗਈਆਂ, ਮੋਟੀਆਂ ਹੋ ਗਈਆਂ, ਇਹ ਤਾਰਾਂ ਮੱਝ ਨੂੰ ਵੇਖਿਆ ਕਿਹੜੀ ਕਿਹੜੀ ਮੋਟੀਆਂ ਤਾਂ। ਬਾਲਟੀ ਰੱਖਣ ਦੀ ਦੇਰ ਆ ਥੱਲੇ ਅਤੇ ਭਰਨਾ ਇਸ ਮੱਝ ਵਾਸਤੇ ਮਾਮੂਲੀ ਕੇਸ। 3,20,000 ਡਿਮਾਂਡ, ਪਿਆਰ ਹਮੇਸ਼ਾ ਹੀ ਹੁੰਦਾ ਅਤੇ ਹਮੇਸ਼ਾ ਹੀ ਕਰੀਦਾ, ਲੇਕਿਨ ਜੇ ਮਕੂਲ ਜਿਹਾ ਅਤੇ ਜੇ ਦੋਸਤ ਸਮਝਣ ਦੂਸਰਿਆਂ ਤਰ੍ਹਾਂ 1,50,000 ਵਾਲਾ ਕਦੇ ਵੀ ਨਹੀਂ ਫਰਕ ਲਾਇਆ। ਬਿੱਲਾ 4 ਲੱਖ ਲਾਈਏ ਕੋਈ ਤਾਂ 3 ਲੱਖ ਲਾਏਗਾ ਨਾ, ਬਸ ਛੱਡ ਦੇ। 8 ਕਿਲੋ ਦੀ ਬਾਲਟੀ ਆ, ਛੱਡ ਦੇ ਅਤੇ ਮਾਈ ਨੇ ਝੱਗ ਸਨੇ ਫੁੱਲ ਕਰਤੀ, ਛੱਡ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ, ਤਾਰ ਤਾਰ ਬੱਚੇ ਨੂੰ ਛੱਡ ਕੇ। ਬੋਲਾ ਮਾਈ ਦਾ ਦੁੱਧ ਨਹੀਂ ਹੈਗਾ ਬੋਲੇ ਦੇ ਵਿੱਚ, ਉੱਥੇ ਅੱਗੇ ਰੱਖੀ ਚਲਾ ਕੇ ਬਸ। ਅੱਛਾ ਬਾਲਟੀ ਦੁੱਧ ਦੀ ਫੁੱਲ ਕਰਤੀ, 8 ਲੀਟਰ ਦੀ ਬਾਲਟੀ ਹੈ। ਰਾਬਤਾ ਨੰਬਰ 0300-567-5353, ਇਹ ਵਟਸਐਪ 'ਤੇ ਇਹ ਕਾਲ ਨੰਬਰ। ਲੋਕੇਸ਼ਨ ਤਹਿਸੀਲ ਆਰਫ ਵਾਲਾ, ਜ਼ਿਲ੍ਹਾ ਪਾਕਪੁਰ ਸ਼ਰੀਫ। ਇੱਕ ਅਗਲੀ ਅਤੇ ਨਵੀਂ ਬਿਹਤਰੀਨ ਵੀਡੀਓ ਨਾਲ ਫਿਰ ਹਾਜ਼ਰ ਹੋਵਾਂਗੇ। ਉਸ ਟਾਈਮ ਤੱਕ ਆਪਣੀ ਮੇਜ਼ਬਾਨ ਅਸਰ ਗੁਜਰਨ ਇਜਾਜ਼ਤ, ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼।